اے مارکا، انہیں کوں پتہ کائنی، میں چوری چوری بݨیندی پئی ہاں ویڈیو۔ ویا چھوٹیا۔ شہزاد بھائی کوں تاں بالکل پتہ کائنی۔ میکوں پتہ ہے، میکوں پتہ ہے، اساں کھاوݨ تے لڳے ٻیٹھے ہیں، کم چلو، چلو بھائی، والد دا کم ہے۔ بھائی، والد ہے، حالی ہک میں ودھا ٻیٹھا۔ چلو، چلو۔ ہک ہے تے میں ݙو تھئے پئے۔ چلو، تساں اپݨی بھائی والی کمپلیٹ کر گھنو۔ شاپر بھرا پئے تے اے حالی اساں آکھے بھائی والی کر گھنو، ول پئے ول۔ چلو، صحیح ہے۔ خضر کوں بھڄا کے ولا ایویں نا۔ اصل مریض واسطے ہن، او نہیں کھاندا، اساں کھاندا۔ چنڳا کیتے وے۔ کیا غریب کوں ݙو ݙو بندے ݙرائی پئے وے ہیں؟ او آہدے پتہ نہیں میں کتھاں آ ڳیا۔ ہاں، او کھا یار ڳئے۔ رسیا ٻیٹھے۔ او کاوڑا ٻیٹھے۔ اچھا، میں آکھیا شاید رسیا ٻیٹھے، کاوڑیا ٻیٹھے۔ اکھیں تاں ٻہوں سوہݨے ہن، ریڈ کلر۔ او میکوں اکھیں ݙکھیندا ٻیٹھے، بھئی توں ویڈیو کیوں بݨیندی پئیں؟ او تیݙے کن تاڑی پئی تے ساݙا واقف نہیں تھیندا پیا۔ پئے کھا کے، پئے کھا کے۔ شہزاد بھائی، تہاکوں پتہ ہے خرگوش خضر صاحب ہوݨی بڑے شوق نال کھاندن۔ اچھا۔ جی ہاں۔ کھاندا ہونے؟ کہیں دور بڑے کھاندا ہوں۔ خضر۔ خرگوش ہوئے، ملی مچھی ہوئے۔ کھاندے ہوندے وے؟ ہیں؟ ملی تاں میں نہیں کھاندا۔ ملی خضر کھاندے۔ میں جیڑھا نا، اے اپݨا گوشت، اے ایندا، اے کھانے اساں جنگلی دا۔ اچھا۔ ہاں، جنگلی شکار کریندے ہاسے نا، اساں ویندے ہاسے جنگل۔ اچھا، اے وا، اے۔ چکوال والی سائیڈ۔ خضر ہوݨی دے سامݨے ذبح نہ کرو، کھواؤ، کھا ویسن۔ سامݨے ذبح کرو، والا دن نا۔ ماشاءاللہ، بڑے پیارے، بڑے پیارے۔ ہاں، اے سفید، اے نسل ہے۔ اللہ پاک۔ اے ہمسایاں دا چوری کیتی ٻیٹھے وے۔ جی ہاں۔ ہاں۔ یار، اڑے۔ بے ایمان ہن، ہمسایاں دا خرگوش چوری کر گھدے نے۔ او آہدے میں ویڈیو بݨاوݨی، او ݙیہاڑی نہیں ݙیہدا، صرف کیمرے توں ݙیہدا ٻیٹھے۔ ݙردا پئے، ݙرا ٻیٹھا نا۔ ہݨ کھاسی، ہݨ کھاسی۔ اے ہک ہے یا ایندے نال کوئی ٻیا ہی ہے؟ اے ہن تقریباً۔ کلا ہے؟ کلا ہے۔ اچھا۔ گھن یار، کھا جا۔ نہیں کھاندا۔ کھا جا، سلا مان جا۔ اے نہیں کھاندا، اساں اپݨی ویڈیو دی شروعات۔ السلام علیکم my YouTube family, کیسے ہیں سب؟ ٹھیک ہیں؟ امید کرتی ہوں آپ سب ٹھیک ہوں گے، خیر و عافیت سے ہوں گے۔ میں بھی ٹھیک ہوں، آپ کی دعائیں ہیں اور اللہ پاک کا کرم ہے۔ میں آپ کی اپنی کرن خان اور آپ دیکھ رہے ہیں میرا یوٹیوب چینل کرن خان آفیشل۔ کیا یاد کریسو، اڄ کتھاں ویڈیو شروع کریندی پئی ہاں۔ جیڑھے میݙے چینل تے آوݨ والے نیو فرینڈ ہے نا، سب توں پہلے میݙے یوٹیوب چینل کرن خان آفیشل کوں سبسکرائب کر ݙتا کرو۔ تے اوں توں بعد پچھدے ہیں روبینہ سسٹر دا حال احوال۔ کیا حال ہے آپی؟ ٹھیک ہے، اللہ کا شکر۔ طبیعت ٹھیک ہے؟ ساݙی آپی دی شکل ݙیکھو، پیلی بہار تھئی پئی ہے۔ ایویں ہے یا کائنا، کمنٹ اچ لازمی ݙسیسو۔ کمزوری تھی ڳئی ہے اتنی زیادہ، شکل بالکل پیلی تھی ڳئی ہے، کریماں لاوݨ دی ضرورت کائنی۔ دعا سلام کریندے وے فرینڈ نال۔ میں ٻول ہی نہیں سڳدی۔ دوائیاں کھا کھا کے ٻول نہیں سڳدے، سلو سلو ٻولیندن۔ اونویں وی کم ٻولیندے ہن، تھوڑا تھوڑا، تہاکوں سمجھ کائنا آسی۔ بس تہاکوں ݙکھا ݙیواں لائیو حالت روبینہ سسٹر دی۔ انہیں کیتے دعا کریسو، اللہ پاک انہیں کوں جلد از جلد صحت یاب کرے تے اچھی صحت ݙیوے۔ تے ایندے طفیلوں چینل کوں سپورٹ کرواوݨ۔ جی، جی، سارے چینل کوں۔ جی، تہاݙے چینل کوں وی سپورٹ سارے چینل کوں سپورٹ لازمی کرݨی ہے، ٹھیک ہے نا؟ باجی دے نال نال نا، چلو، ساݙا کم ہی تھیندا رہسی۔ ٹھیک ہے سائیں۔ تے اللہ پاک سب کوں حفظ و امان رکھے، خضر بھائی کوں وی، سارے کوں، ساری سسٹر کوں وی، تمام یوٹیوب فیملی کوں اللہ پاک ترقی عطا فرماوے تے اور اپݨے امان وچ رکھے۔ ساݙیاں دعاواں ہن، اساں تاں دعا کرینے، سب واسطے دعا کرینے۔ تے سارے جیڑھے بھیݨاں بھرا ٻاہر رہندن، انہاں واسطے وی۔ تے او وی ماشاءاللہ ساݙی سپورٹ کریندن، ٻہوں خیال کریندن، حال احوال کریندن۔ ٹھیک ہے، اللہ پاک پردیسیاں دی خیر ہووے، خیر خیریت نال گھر آون۔ تے ٻئی ڳالھ میں آکھݨا چاہساں بھئی ݙکھ سکھ ہے زندگی دا حصہ۔ ٹھیک ہے سائیں۔ تے بھیݨاں بھرا ہن جیڑھے منہ ٻولے بھیݨاں بھرا ہوندن، اے سب توں عزیز ہوندن۔ تاں اگر کوئی سمجھے تاں، تے ساݙی اے فیملی ہے، یوٹیوب فیملی جیڑھی ہے ساݙی ایویں ہی ہے۔ سمجھو اساں سمجھدے ہیں اپݨے بھیݨاں بھراواں توں زیادہ اہم سمجھدے ہیں۔ ٹھیک ہے۔ اللہ پاک اگر کوئی ترقی اچ ویندا پئے تاں اساں اوندے واسطے دعا کرینے ہیں تاں اللہ اوکوں ٻئی ترقی ݙیوے، اوندے طفیلوں ساکوں ݙیوے۔ ٹھیک ہے نا؟ اساں اے دعا کرݨی چاہیدی ہے، ہر یوٹیوبر کوں کرݨی چاہیدی ہے، ہک ٻئے کوں سپورٹ کرݨی چاہیدی ہے۔ تے اللہ دا شکر ہے، سارے جتنے وی بھیݨاں بھرا یوٹیوبر ہن، اساں انہاں تے خوش ہیں تے راضی ہیں، تے او کیونکہ ساݙے تے سپورٹ کریندن اور تہہ دل کریندن۔ ٹھیک ہے، میں ایہو آکھݨا چاہساں، ویڈیو لمبی تھیندی پئی ہے سائیں، تے سارا حال تاں ول چلدا رہسی، لمبا تھی ویسی۔ جیویں میں رات سݨیم روبینہ سسٹر دی طبیعت خراب ہے، میں فوراً رات کوں تاں ہسبینڈ صاحب دو کال کیتی ہے، میں دور ودے ہن، رات کوں آ نہیں سڳے، مغرب کوں آئن، آکھے ہݨ ڄلوں، میں کہ ہݨ ٹائم کافی تھی ویسی۔ صبح صبح اٹھی کے جلدی جلدی میں اپݨی بھیݨ دو آ ڳئی ہاں، آ کے ݙٹھم بھیݨ دی حالت تاں کافی، مطلب، طبیعت وی خراب ہے، کمزوری وی تھئی پئی ہے انہیں کوں، تے اللہ پاک نے مایوسی وی ݙے ݙتی ہے۔ شکر ہے اوں ذات دا جیڑھے حال اچ رکھے۔ جی ہاں، اللہ پاک بڑا بے نیاز ہے سائیں، تے انہاں دی صحت بس تندرست تھی ونڄے، سارے کوں ریکویسٹ ہے دعا کریسن۔ تے باقی ساݙے حق اچ لازمی تساں دعا کریسو تے ساݙے چینل کوں سپورٹ کریسو، لازمی ریکویسٹ ہے۔ اے اتنے سارے دوائیاں کھاسو؟ جی ہاں۔ کافی ساریاں۔ ٹوٹل کتنے گولیاں ونڄ تھیسن؟ نو گولیاں۔ نو گولیاں ہک ٹائم؟ جی ہاں۔ کتنی ٹائم کھاسو؟ ترے ٹائم، ݙو ٹائم؟ ترے ٹائم۔ ترے ٹائم؟ جی۔ ہیں واسطے تاں شکل پیلی تھئی پئی ہے، اتنے سارے دوائیاں ڈاکٹریں جو چا کے ݙے ݙتے۔ اے عبداللہ دا خرگوش ہی تیکوں آہدے میکوں نال گھن ڄل۔ میں تاں اڄ گھدی ڄلوں، کیونکہ نہ میکوں سمݨ ݙیندا تے نہ آپ چین کر کے آرام کر کے ٻہندے۔ مزے نال کھیݙدا ٻیٹھے۔ عادی ہوسی نا بندیاں دا۔ اڄ گھدی ڄلنے آں، عبداللہ کوں ݙینے پئی۔ چل ہݨ اٹھی پوو، گھر ڄلݨے۔ گول بݨے دا۔ مارکا سارے ݙوپہر دے کھانے اچ میکرونی مزیدار تیار تھی ڳئی ہے۔ جیں جیں کھاوݨی ہے تاں ساݙے نال آ کے کھا سڳدے۔ نانا، اے گھنوائے کھڑے ݙے۔ تیکوں کائنی۔ ویور، ساݙی میکرونی ڳئی ہے ٻاہر، ݙیکھو۔ اے اݙو کھاندے تے اݙو بھڄ کے ویڈیو دے اڳوں آندے۔ کیا ݙیہدا کھڑے ہیں؟ او کیمرے دے وچ وڑدا ہی ہݨے تاں۔ اوئے شفق مہراب، کدھر ٹوٹے پڑے ہو؟ کیا کھا رہے ہو بیبی؟ ہیں بچہ؟ اچھی ہے۔ کیا کھا رہی ہو؟ کلیجی کھا رہے ہیں۔ بس تو کلیجی کھانے کا۔ نانا کو دیکھو، سانا کلیجی میں ٹانگ کے۔ اے سویرا دا حصہ پاتی ٻیٹھی ہاں۔ کھاوݨے؟ ہیں؟ پر کرو کیمرہ آف۔ ترٹݨے۔